لبست ثوب. لبست ثوب الصبر بأحزان ممزوجة، في صدرك الهام مغل والألم ناخل. فقدت لك أخ بعد بنت ثم زوجة، أنت أكثر إنسان يتألم من الداخل. أحزانك اللي بصدرك خيل مسروجة، من قوة صبرك تمتع حزنك الشاخل. ذا طبع الأيام معتاد لو معوجة، الحزن فيها مع الأفراح متداخل. الله يثيبك بصبر كان منتوجة، عند الله اللي بفضله ما هو باخل. الله.